السلام علیکم، تساں پئے ساݙے یوٹیوب چینل کملا میانوالی والا۔ اڄ میں ظاہر نواں ولاگ کرݨا شروع اور بیڈ نیوز ہے، او وی تہانوں سݨانا۔ پہلے نمبر تساں موسم ݙیکھو، کیونکہ اساں موسم دے بڑے ہی شوقین ہیں۔ ایݙوں گہرے گہرے بدل، ایݙوں پیارے پیارے چھوٹے چھوٹے بدل، سوہݨا جیہا علاقہ۔ تے باقی ڳالھ اڄ بیڈ نیوز تے ہے، تے بیڈ نیوز ہی ٻہوں ڈھیر ڳئے، ݙو بیڈ نیوز۔ ہک تاں ہے لیکن ݙوجھی ٻہوں ہی غلط بیڈ نیوز ہے اور تہاݙے واسطے وی غلط ہے۔ ہک تے ڳالھ ہے، تساں کمنٹ کریندے ہو بار بار ہکو ویڈیو بݨاوݨ تے، او یوٹیوب نے اعلان کر ݙتا کہ 15 تاریخ توں او شروع تھیندا پیا کہ ہک جئی ویڈیو کوئی وی نہیں بݨا سڳدا۔ جیڑھی ہݨ میں اڄ بݨاندا پیا، اے ویڈیو وت میں کݙاہیں نہیں بݨا سڳدا، اس چینل تے اپلوڈ نہیں کر سڳدا۔ اے سسٹم لا ݙتا یوٹیوب نے، اور باقی سسٹم تاں کوئی نہیں۔ باقی اے ڳالھ ہے کہ سارے ڈالر جیڑھے ہن، او وی کٹ ݙتے ڳئے۔ ساݙا مطلب ہاف تاں نہیں، لیکن اپݨے انہاں کٹوتی، زیادہ ساری کٹوتی کر گھدی ہے۔ لیکن اساں وت وی خوش ہیں، کیونکہ او ساݙے ملک در ویندی پئی، جیڑھی کٹوتی تھیندی پئی ہے، کوئی اعلان وی تھیندا پئے۔ میݙے حساب تے تاں وت کوئی اللہ کوں پیارا تھی ڳئے۔ اور اعلان تھیندا پئے، فی الحال میں اتھے بند کرینا، ولا شروع کرینا۔ Welcome back ویر، ولا اعلان تھی چکے۔ او ہک ساݙے اپݨے علاقے دا ہے، انہاں دا اعلان آئی، لیکن او میں ویڈیو دے وچ اس دا کوئی اظہار کونا کرے تھا۔ باقی ڳالھ تھیندی پئی کہ یوٹیوب نے سارے ڈالر کٹ ݙتن، کتنے کٹ ݙتن، اے وی تہانوں ݙسانا۔ ساݙا 100 ڈالر کلیئر تھیا ہے، اساں ہݨ پیمنٹ کڈھاوݨی ہے، لیکن ساݙے ایڈسن اکاؤنٹ دے وچ انہاں 96 ڈالر ہمیں دیا ہے اور انہوں نے 4 ڈالر کاٹ لیے ہیں۔ تو خیر ہے، وہ اپنے ہمارے ملک میں ہی خرچ ہونے ہیں، تو اس لیے ہم کہتے ہیں خیر ہے، 4 ڈالر کی خیر ہے، باقی نہ کاٹیں۔ اور باقی گوارا ہم نے ادھر بیجا تھا، مطلب گوارا وہایا سے دے دیں اپݨی سرائیکی چ والا۔ اردو دیاں لتاں تروڑی پئے، اردو مارݨ والے میں آئی ویسے نہیں، حالے تائیں تو کوئی نہیں پھٹا، لیکن کل تائیں پھٹ آسی تقریباً، امید ہے یہ کل تائیں پھٹ آسی۔ ہاں، باقی اے ݙیکھو دیہات دا سواد ݙیکھو، لیکن اے پرندہ کھاݨے، اے بندہ نے کھاوݨ کوئی نہیں۔ اے ڳالھ میں پہلے کلیئر کیتی ونڄاں کہ تساں آکھیا اے سواد آ ڳئے تے بھائی آپ کھاندے رہندے، اساں کوئی نہ کھاندے، نہ ہی کوئی کھاندا ہے، کوئی وی نہیں کھاندا میݙے حساب تے۔ باقی میں تاں آہداں اڄ دا ولاگ کوئی خاص ہائی کونا، جیڑھا خاص ہی ڳالھ ہے کہ یوٹیوب نے اے بڑا غلط کیتا۔ ہݨ دوبارہ جیڑھے ولاگ بݨا چکے، او ولاگ ہݨ دوبارہ نہ بݨا سڳدے۔ یوٹیوب نے بڑا ہی غلط کم کیتا، کیونکہ جیڑھے وی دوبارہ پرینک ݙیکھݨا چاہندن یا کوئی وی ویڈیو دوبارہ دوبارہ ݙیکھݨا چاہندن تے او ویڈیو ہݨ دوبارہ دوبارہ نہیں ݙیکھ سڳدے۔ جے یوٹیوب نے اپݨا ہک، کیا آکھساں، ہک سیکورٹی لا ݙتی ہے یوٹیوب نے اپݨی۔ باقی اے توت مینوں بڑا پیارا لڳدے، سٹائل ہی یار دا پھٹا کھلا ہے۔ اے پروں کوئی علاقہ ایسا۔ ادھروں ݙینہہ ہے، ہیݙوں ݙینہہ ہے۔ وت پھر میں اپݨی میانوالی لینگویج ولاگ بݨاواں یا عام جنی عمر دا دونوں یار بݨاواں۔ جے میانوالی والی لینگویج تہانوں پسند ہے تاں او تہانوں ݙساں۔ میں ہݨ آکھنا نا، السلام علیکم، ویر تساں ٹھیک ہوسو؟ میں ہݨ آکھساں، السلام علیکم، تساں ٹھیک ودے ہوسو؟ تے اڄ دا مزار تے نواں ولاگ کرینے ہیں شروع۔ یار ٻولݨا میانوالی والی ٻولی چ، تساں ݙساوݨا میں اسے ٻولی چ ٹھیک ہے، میانوالی والی ٻولی اپݨی ٻولاں۔ اے ڳالھ تساں سانوں ݙسݨی ہے۔ باقی میں تاں اتھاں کرینے اڄ دا ولاگ دا اینڈ، امید تہانوں چنڳی لڳی ہوسی، چنڳی لڳی ہوسی ساݙے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ Welcome back ویر، ولا اعلان تھی چکے۔ او ہک ساݙے اپݨے علاقے دا ہے، انہاں دا اعلان آئی، لیکن او میں ویڈیو دے وچ اس دا کوئی اظہار کونا کرے تھا۔ باقی ڳالھ تھیندی پئی کہ یوٹیوب نے سارے ڈالر کٹ ݙتن، کتنے کٹ ݙتن، اے وی تہانوں ݙسانا۔ ساݙا 100 ڈالر کلیئر تھیا ہے، اساں ہݨ پیمنٹ کڈھاوݨی ہے، لیکن ساݙے ایڈسن اکاؤنٹ دے وچ انہاں 96 ڈالر ہمیں دیا ہے اور انہوں نے 4 ڈالر کاٹ لیے ہیں۔ تو خیر ہے، وہ اپنے ہمارے ملک میں ہی خرچ ہونے ہیں، تو اس لیے ہم کہتے ہیں خیر ہے، 4 ڈالر کی خیر ہے، باقی نہ کاٹیں۔ اور باقی گوارا ہاں نے ادھر بیجا تھا، مطلب گوارا وہایا سے۔ ݙیہدے اپݨی سرائیکی چ والا اردو دیاں لتاں تروڑی پئے، اردو مارݨ والے میں آ ہی ویسن۔ نہیں، حالے تائیں تو کوئی نہیں پھٹا، لیکن کل تائیں پھٹ آسی تقریباً، امید ہے یہ کل تائیں پھٹ آسی۔ ہاں، باقی یہ ݙیکھو دیہات سوات ݙیکھو، لیکن یہ پرندہ کھاݨے، یہ بندہ نے کھاوݨ کوئی نہیں۔ یہ ڳالھ میں پہلے کلیئر کیتی ونڄاں، کیونکہ تساں آکھیا اے سوات آ ڳئے تے بھائی آپ کھاندے رہندے، اساں کوئی نہیں کھاندے، نہ ہی کوئی کھاندا ہے، کوئی وی نہیں کھاندا میݙے حساب تے۔ باقی میں تاں آہداں اڄ دا ولاگ کوئی خاص ہائی کو نہ، جیڑھا خاص ہی ڳالھ ہے کہ یوٹیوب نے اے بڑا ہی غلط کیتا۔ ہݨ دوبارہ جیڑھے ولاگ بݨا چکے، او ولاگ ہݨ دوبارہ نہ بݨا سڳدے۔ یوٹیوب نے بڑا ہی غلط کم کیتا، کیونکہ جیڑھے وی دوبارہ پرینک ݙیکھݨا چاہندن یا دوبارہ کوئی وی ویڈیو دوبارہ دوبارہ ݙیکھݨا چاہندن تے او ویڈیو ہݨ دوبارہ دوبارہ نہیں ݙیکھ سڳدے۔ جے یوٹیوب نے اپݨا ہک، کیا آکھساں، ہک سیکورٹی لا ݙتی ہے یوٹیوب نے اپݨی۔ باقی اے توت مینوں بڑا پیارا لڳدے، سٹائل ہی یار دا پھٹا کھلا ہے۔ اے پروں کوئی علاقہ ایسا۔ ادھروں ݙینہہ ہے، ہیݙو ݙینہہ ہے۔ وت پھر میں اپݨی میانوالی لینگویج ولاگ بݨاواں یا عام جنہیں اوپر دوڑدا ہاں، انہیں بݨاواں۔ جے میانوالی والی لینگویج تہانوں پسند ہے تاں او تہانوں ݙساں۔ میں ہݨ آکھنا نا، السلام علیکم، تساں ٹھیک ہوسو؟ میں ہݨ آکھساں، السلام علیکم، تساں ٹھیک ودے ہوسو؟ تے اڄ دا مزار تے نواں ولاگ کرینے ہیں شروع۔ یار ٻولݨا میانوالی والی ٻولی چ، تساں ݙساوݨا میں اسے ٻولی چ ٹھیک ہے، میانوالی والی ٻولی اپݨی ٻولاں۔ اے ڳالھ تساں سانوں ݙسݨی ہے۔ باقی میں تاں اتھاں کرینے اڄ دا ولاگ دا اینڈ، امید تہانوں چنڳی لڳی ہوسی، چنڳی لڳی ہوسی ساݙے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ باقی اے توت مینوں بڑا پیارا لڳدے، سٹائل ہی یار دا پھٹا کھلا ہے۔ اے پروں کوئی علاقہ ایسا۔ ادھروں ݙینہہ ہے، ہیݙو ݙینہہ ہے۔ وت پھر میں اپݨی میانوالی لینگویج ولاگ بݨاواں یا عام جنہیں اوپر دوڑدا ہاں، انہیں بݨاواں۔ جے میانوالی والی لینگویج تہانوں پسند ہے تاں او تہانوں ݙساں۔ میں ہݨ آکھنا نا، السلام علیکم، تساں ٹھیک ہوسو؟ میں ہݨ آکھساں، السلام علیکم، تساں ٹھیک ودے ہوسو؟ تے اڄ دا مزار تے نواں ولاگ کرینے ہیں شروع۔ یار ٻولݨا میانوالی والی ٻولی چ، تساں ݙساوݨا میں اسے ٻولی چ ٹھیک ہے، میانوالی والی ٻولی اپݨی ٻولاں۔ اے ڳالھ تساں سانوں ݙسݨی ہے۔ باقی میں تاں اتھاں کرینے اڄ دا ولاگ دا اینڈ، امید تہانوں چنڳی لڳی ہوسی، چنڳی لڳی ہوسی ساݙے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔